تخبريني بمساليكم. يا مرحبا بمساليكم. كلشي بخير؟ صباح الحمد لله. جيسبيك مزال بجا كي دايره انت عامل لي فيت انت داخله معاهم. شو لا فيت دي جوغ. يلا. المهم وحده فينا غتكون في لاشين ديال اشورمونس ولا لاشين ديالي انا ولا لاشين ديال اسيا. جو سي با باقي اون با انكور ديسيدي شكون اللي غادي تحط لا فيديو عندها. مي بون اليوم تلاقينا تزازات الكاميرا. سي با غراف. اليوم تلاقينا باش ندير لكم فيديو سي ان تشالنج سي سا؟ سي ان تاك اللي غنديرو ديال ويسبر تشالنج. دونك اون با كومونسي شكون اللي غادي يبدا؟ انا. يلا بس. دونك انا اللي غنهضر وانت اللي غادي تدوي ديني. وي سي سا. داكور. واش عندي التليفون؟ احلى تليفوني دونك فاسي ما تعبيش عليا لا ما تخافيش ان شاء الله يكون خير لا باينة نقدروا نديروا ديمو نقدروا نديروا دي فراز على حسب لا يكون ديمو يكون ساعة ديم ليمو بعدا ليمو داك مجهد دخليهم مزيان سي بون ها خاصني ندور عندك ات كامسا متقاد معايا ما كنسمعكش انا ما كنسمعكش دخليهم دخل لا سوبرفيسيا ديك لي بكلمه صعيبه il faut pas bouger la table je vais te dire كاميرا لا سوبرفيسيا لا سوبرفيسيا لا تلفزيون لا اسمع اسمع لا سوبرفيسيا سوبرفيسيا Superfusion. Super. Super. Fission. Vision. Fission. Vision. Vision. Fission. Superviseur. Super fission. Rebetti. Ah, ça finit comme ça. اش ندبا ندوزها لك ولا لا دوزيها ما خصكيش تفوتي 3 مينوت شنو هي الا فتي 2 مينوت صافي غندوز شنو قلتي شنو قلتي هانتي كل مو ولا كل فراس دابا خصنا نحلوا الباب نعتذر خصنا نعاودوا بعد قليل شنو قلتي شنو قلتي السلام عليكم اسيا اسيا اشرف لا سوبرفيسيون شي حاجه سوبرفيسيال وما خصكش تهضر ما خصكش تهضر يلا خلي الكلمه ما تنقصش الكلمه صافي كيطيح لي داكشي من السما Feu d'artifice! Ah oh oui, il y a le feu d'artifice! Un match extraterrestre. Oh, ça va aussi! Ça va aussi! Téléphonique et son asthme! Elle a un challenge, je vois qu'elle a marqué chicane! C'est pas grave, vas-y, vas-y! J'ai oublié de prendre le but. Mais non. Didi? Y'a la série. عمرك عمرك با عمرك ابا ابا لا اما ياس بالعربية عزيزة عمرك لا والله ما حقدر عليا شو عليا بلاتي بلاتي عمرك ع عمرك ابر عمرك باش كدوي عمرك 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 ابري واش واش ديجا الحجر ديجا الحجر ديجا العشاء واش حطيتي العشاء واش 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 ديجا تيليشارجور طولتيها بزاف ديجا العشاء ديجا هادشي كتغوت الحجر كتغوتي اش من عشاء واش ديجا وهضري بالفرنسي ولا بالعربيه هضري بالفرنسي ولا لا ديري حاجه وحده ما ديريوش بجوج حشومه عليك لا نقول هاد ديري حاجه وحده ما ديروش بجوج يلا واخا بلاتي ودابا نكمل دابا نكمل وهادي سباكا واش ديجا واش ديجا شفتي شفتي اكسترا تيرستر اكسترا العصا اكسترا extra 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 واحد اثنين انا سيريوس الله الله واحد اثنين انت ايه هادي خصك تقولها حيت سي ان فرونسي خصك تقولها هادي سي دون لا ميم فراز داكور اي اكسترا اكسترا
terrestre. Espace. Je veux l'espace, qu'est-ce qu'on dit? Extraterrestre. Extraterrestre. Ouais, je suis déjà chutée. Ouais, je suis déjà. J'ai chaud, mais. Tu sais pas? Bizarre. Ça fait la barre de la vie à Bouhda. Ah, Bouhda. Donc c'est le cas d'abord, Blaise. Ouf, crée, oui, comme tu sais, mais j'ai chaud, mais pourquoi? Blaise. Blaise. Ouais, j'ai déjà chuté l'extra. Bon, moi, ce soir. Vas-y. Chal. Chal. Endek. Clat. Endek. Chal endi. Mandy, ouais. Endek. Chal endi. شحال عندك؟ من عام من درهم من عام من عام غتقولي لهم شحال ولا لا؟ لا جي 24 عام بحال هنا بغيتي بلاتي بعدا شحال من فخاص درنا باش نعرفوا راسنا؟ ما عرفتش من الصباح حتى هكا بلاتي درنا شحال عندك من عام؟ حسبي معنا شحال درنا؟ واش ديجا شتي اكسترا تيغيستر ولا الاولى دونك فيها 3 فخاص دونك تو غاني 3-0 سيري En français ou en arabe? Arabe. Souag marask. Hein? Souag marask. Souaga. Souara. Souaga. Souabaraka. Attends. Souaga. Mais je vois les signes. قلي لا كيش قلي ما كان قلي سواقة سواقة مع مع راسك بار مع عمي غدينا الحبس هادي ليلة نبات فرع لي راسي فرع لي راسي شديت سيت ميوزيك دابا نبدلوها باقي الجيران غيشكاو من غير القوي لا بلاتي نديرو شي حاجة أخرى عندي لك وحده كثار منا سي لا تورتور يا هادي تاهي بيغ يلا غادي سواقة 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 مع راسك سوها لا اللي قالت هي سوارة سواقة سواقة ايه مع برا مع كتغم مع كتغمتي مع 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 راسك رشيد رشيد كيف بلاصتو راسك مع رجلي راسك مع راسي سواقة مع راسي زيدو دو زوطخ فخاص بارا واش ما يجيش لا سي بيان باش كتغوتي سارة كتغوتي استسمح بلاتي واش واش كتخافي واش صافي كتخافي غنسافر كتخافي غنسافر كتخافي كنخاف كتخافي كنخاف انا كتخافي كنخاف عليك كتخافي كنخافي من طيارة طيارة تي طيارة الوغ جي كاين هي هذيك دونك باقا الاخر خصك كيف اللي تلف كيف لف كيف لفت كيف لفت القرعه هذه اللي كليتي كيف جاتك بسطيلة كيف يا ماما كيف اللي تلف عليها كلها كيف جاتك بسطيلة ديال ماما اطولت ماما ها كيف اللي تلف كيف اللي تلف كيف لف كيف احلف كيف جاتك البسطيلة اللي تلف يش تراك مجهدة لا اويلي عربي دابا شنو قلتي كوا كيف جاتك بستاد ماما كيف جات وانا كنقول لك اللي تلف شد الارض شد الارض شد الطريق لبست راه تاع ماما كغزاله واو انا غادي نديرهم بلاتي راه غنوريك لا طورتور تاع بس تعاوني معايا يا دير لي هادشي ولا لا مكنسمع والو
Tu m'entends? Est-ce que t'es parti voir le clown? Est-ce que t'es parti voir le clown? Aouda? Est-ce que t'es parti voir le clown? Est-ce que? Ah, t'es parti voir le clown. Est-ce que? Ah, est-ce que? Tu as? Tu es parti voir le clown. Tu es parti? Voir le clown. Voir le clown. Allez, ma sache. Est-ce que tu es parti? Voir. Il te remonte. Voir le clown. Voir? Ah, le clown. Le clown. Allez, ma sache. Le clown. Est-ce que tu es parti voir? Le clown. Le clown. Est-ce que tu es parti voir le clown? Est-ce que tu es parti. Excellent. C'est là ou là, ça est bas. Il est là, en fait, il est là. Est-ce que tu es parti voir le clown? Le clown. Le docteur? Hein? Le clown. Le clown. Ça
كدير ما فهمتش. Est-ce que tu es parti là ma théorie Elle a mis sur ce que tu as dit, mais le clown. Le coiffeur. Ah. Ah. Non, non. Est-ce que tu es parti voir le clown YouTube. Le clown. Ah. Ça fait c'est bon, tu as bon. Non, ma fâche. Tu as bon. Non, ma fâche. Tu es parti voir le clown. Le clown. Oui, c'est les mots. Quel beau long clash. Coiffeur. Tu l'as pas su, donc il reste encore une ou c'est bon? Là, c'est pas la 5 phrases. Tu as la 5 phrases. Ok. Si il y a une chute, c'est bon. C'est bon ou non? C'est bon. اه صعيبة سيري شت بالزربية صعيبة لا كنتي صعبت عليا اه تي صعبت عليا غنزيد اوكي سيري شت بالزربية ونشريها اه ويلي شت شت ما هذا يا هذا يا هذا سيري شت بالزربية ونشريها وقيلا عرفتها سيري شت بالزربية ونشريها جمعي الطبلة ياك جمعي الطبلة تبارك الله عليك سيري شت بالزربية ونشريها سيري جري الطبلة ورجعيها عاودي عاودي غير بشوية كتغوتي كتزربي عليا بشوية كتغوتي سيري شطبي الزربية ونشريها جمعي الزربية سيري جمعي الزربية ونشريها لا سيري جيبي الزربية سيري شطبي الزربية سيري شطبي الزربية وقولها كاملة وقولها كاملة ونشريها نشريها صافي سيري اوكي ما غادي نصعب عليك حتى بصحني بلاتي واخا واخا سهلة Non, je la fais en français. En français. Je la fais en français. Yeah, français, c'est elle. C'est elle. Là, alors, elle va me mettre. Je donne une goule à Aslan. Quand je vais vous faire la musique, je vais vous faire ça. Le concours, il est prévu demain. Arabe ou la français? Français. Le concours, il est prévu demain. Le concours, il est prévu demain. Elle dit la meuf, elle me fait ça. Elle dit la fou marquée. Le concours. Fouma كدير لي انا ولا كدير فوما شوف شوف كدير ولا كيفاش كدير le concours le concours il est prêt وما يمم فوما اسيا le concours لا ما عرفتش نقول لك شوف شوف الريفراش بيوتي باي اسيا قدي معايا الله يحفظك le concours il est prévu demain ها وخلا سمعت بلاتي سمعتيني فهمت زعما Le concours il est prévu demain. J'ai déjà prévu demain. Le concours il est prévu demain. Le concours il est prévu demain. Le rendez-vous. Le concours il est prévu demain. Chno. Le concours il est prévu demain. Le concours il est prévu demain. Lyon c'était prévu pour demain. Le concours il est prévu. L'entretien était prévu pour demain. L'entrevue. Là, le concours il est prévu demain. Le concours il est prévu demain. Ouais, mais je suis une merci, le working. Andak. Le concours il est prévu demain. اخر محاولة هي هذا اللي صبرت عليها. زيدي دو فوا. ولا ما فهمتش اصلا اش كتبغي. لا ما سمعتني. باش نرجعها باسكو حبسات. C'est ça marche. Le concours il est prévu demain. Le concours il est prévu demain. Le concours il est prévu demain. Ça fait. Okay. Le concours il est prévu demain. Le concours il est prévu demain. Voilà, là. Chichi, c'est vraiment ce que tu fais. Vraiment, tu crois que bon, alors, je suis là. Aïe, salut, d'abord, je suis là. Je suis là, on termine. Mais tu es là, Bhati. On est là, Bhati. Pourquoi, il y a ça, mais c'est bien que ça. Je connais ça, mais c'est bien que ça. Le Johnny Bhati, il y a ça, je connais ça. Je ne sais pas, il y a ça, il y a ça. دابا فمك ما كانت ما كنفهمش كيفاش كنت كنقولها لا دابا دابا الكلمه كتعطاشيها مع الاخرى ما كتفهميش هذاك الشيء علاش غير وحده بالفرنسيه دابا وحده ولا جوج راه كنقعد بالفم جوج بافو دير اوغوا ياك يلا حنا شحتنا ما نطولوش عليكم بزاف شنو خاصهم يديروا
تابونا تابونا وبدا كل هذاك لو بوتون روج باش ديروا ابوني ديروا سبسكرايب وديروا لايك وبارطاجيو لا فيديو اشتركوا بالقناه في القناه دونك باش دعمونا ياك دعمونا باش نوصلوا دعمونا ولا دعمونا دعمونا ما كنعرفوش نهضروا بالعربيه سورتو انا الوغ انا لا احنا انا عايشه مغربيه عايشه فرنسا سون فرنسا المهم هذا موضوع طويل خليته المره الجايه دركم راسكم شي شويه يلا مي ا بيانتو ان شاء الله ا بيانتو عندكم دي كيستيون خلينا في لي كومونتير وتبعونا على انستغرام ديالي وهذا ولا انستغرام ديال اسيا تا ورا نخليها داك بيزو